Bismillah. Donc, nous avons parlé de la modulation. La modulation, le concept de la modulation, c'est que nous avons un data multiplier qui est en train de se brancher avec une masse. Et deux entrées. Et deux entrées. Entrée, c'est un TOPA, l'onde porteuse P de T. Pour entrée, c'est un TOPA, le signal modulant S de T plus plus 1. Avec multiplication qui délimite le multiplier, avec une constante de multiplication K, si on a une sortie, une tension modulée, il y a une S de T. Une S de T, je connais. Il y a le K, fois l'entrée l'oula S de T plus U0, fois l'entrée Tania, T, T de T. Chacun a fait. Mais le fait que nous avons dit qu'on branche la voie d'antenne, les récepteurs, l'onde modulée, ou la tension modulée. Mais est-ce que la fréquence FP. Pour donner comment écrire avec USDT sous forme de A facteur M, kada, etc. Ou je peux d'après la courbe, il y a USDT qui veut que je veux grand FP, qui veut que je veux FS, qui veut que je veux petit M, qui veut on vérifie que la modulation est bonne. Donc, il y a un problème, la question que tu entends dans la modulation. D'abord, nous avons dit que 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 nous avons un son qui fait que nous avons dit que nous avons dit dans l'autre partie. Donc, nous avons dit que le téléphone est où ça fait que nous avons dit que la modulation. D'abord, nous avons dit que nous avons dit que le téléphone est l'autre. Mais l'autre a un montage. L'autre a un montage qui est tchafad. Maintenant, on a le mot qui est tchafad physique, c'est démodulation. Démodulation, on a tchafad. Qui l'a dit, on a tchafad. Qu'est-ce qu'on a tchafad? On a tchafad un montage. On a tchafad un montage. Un montage. Il y a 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 un montage. عندنا اون بوبين كتكون اون بوبين هذايا افيك ان كوندونساتور هاو وبطبيعة الحال حتى هو لي لواحد لونتين باش هذاك الاف بي يمشي شحال من هاد لونتين غتمشي للغيزو والغيزو الاخر غيصيفطها عاوتاني عندنا هادي هنايا غيصيفطها بلا فريكونس اش من فريكونس بلا فريكونس اف بي علاش حنا كنختارو اف بي يعني تكون اوت باش ما توقعش ليها لامورتيسمون لامورتيسمون هي لا ديمينيسيون دونبليتيود حتى تولي عندنا ايكال زيرو ما كتوقعش ليها كتبقى تقريبا نفس لا فريكونس مزيان دونك هاد لا كاباسيتي هنايا سا زيرو فلا بلوبار ديال طون كتكون عندنا فوق منها واحد لا فليش ديك لا فليش كتعني بانها موديفيال فاريابل نقدروا نبدلوها شحال ما بغينا حنا نشوفوا كيفاش من بعد تلقاو هنايا اون ديود ها هي من بعد تلقاو ان سيركوي في اون ريزيستانس افيك كوندونساتور دو كاباسيتي باغ اكزومبل سي ان دو ريزيستانس ار ان من بعد تلقاو هنايا واحد دو كوندونساتور اوا دو كاباسيتي سي دو افيك اون ريزيستانس ها هي ار دو Nous allons monter en parallèle ou nous allons monter en série. Mais bien, avec le signal, tu me sais pas le haut-parleur, LH, le chihou ou le double-axe, nous allons donner le microphone qui a le son et une tension sinusoidale. D'abord, l'axe, la tension sinusoidale, nous allons un son et nous un haut-parleur. Ou l'axe avec le signal de la route, résumé, assalamu alaikum. Après, on va faire la modulation et la démodulation. Mais bien. Donc, le cylindre est là. Vous voulez que je vous dise? Je vous la figure d'Yalo. Normalement, je vais tuer le chat. Je vais le mettre dans la chouine. Là, je vais le mettre dans la chouine. Je vais le mettre dans la chouine. Je vais le mettre dans la chouine. Je vais le شاطرين اللي هو لو سيغنال مودولي دونك هذا غيسيطو لا ديود لاحظ انت غتفهم راسك شنو هو لو غول ديال لا ديود دابا غتفهم راسك هاي
طرق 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 شنو فهمتي؟ أنه لا ديود إليمين لي طونسيون نيجاتيف دايما من مورا غير يقول هذا هذا شنو غايدير؟ لاحظ معايا غايدير طرق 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 شنو دار؟ إليميناسيون دي أوت فريكونس مزيان هذا شو شنو غايدير معايا؟ طرا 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 شنو دار؟ إليميناسيون ديال لا كومبوزونت كونتينيو بليز نهارلو عقاش نهار قلنا بانه خاصنا نزيدو اون طونسيون دو ديكالاج بوغ شنو؟ باش ما تبقاش عندنا في السينيال اون بارتي نيجاتيف حيت ملي غنجيو لهاد الديود غتمسح كاع لي طونسيون نيجاتيف كل سينيال بقى لتحت كان غادي تمسح لينا واحد لابارتي منو كنا غنضيعو فيها ها هو علاش ذاك النهار زدنا اوزان ومن بعد هادشي غيبقى يديمينيو ديمينيو حتى تولي عندنا لا طونسيون لا ولا هادي شكون هي هادي لا طونسيون عندنا شكون هي هي اس دو تي هذا الطونسيون اللي عندنا شكون هي هي اس دو تي بلس او زيرو وهنايا هذا غيحول لنا للصفر دي موديلاسيون بحال كتقول لك غنرجعو او مارش اغيير باش نوصلو لذاك لو سون ديال النهار الاول مزيان دونك احسن طريقه باش تفهموا هاد لي موديلاسيون غنحاولوا نديروها سو فورم دان طابلو اللي غنحفظوا فيه لو نو دو شاك بارتي لو رول دو شاك بارتي اي لا كونديسيون دو شاك بارتي هنا عندنا 3 بارتي لا بروميير بارتي La deuxième partie, la troisième partie, donc j'ai une année, on sait un tableau, les réponses d'un fils n'aient à faire le nom de chaque partie, reconnaître dans le rôle de chaque partie, reconnaître dans la condition, reconnaître dans la condition de chaque partie, la condition. Donc le nom. غنتكلمو عليه من بعد غنمشيو للغول غنتكلمو عليه من بعد غنتكلمو على لي كونديسيون دونك هاد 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 لابارتي شنو سميتها سميتها ان سيركوي بوشا هذا كيتسمى ان سيركوي بوشا يا اما كيتسمى لو سيركوي بوشا يا اما كيتسمى سيركوي داكور اللي بغيتي دونك عرفت هنايا عندنا ان سيركوي بوشا بوشا او بيان ان سيركوي ou bien un circuit d'accord. Un circuit d'accord. Ah oui. Mais ben, attends, qu'est-ce qui se met? Qu'est-ce qui se met détecteur? Qu'est-ce qui se met détecteur d'enveloppe? Détecteur d'enveloppe. Ah oui. Voilà ce qui se met. Qu'est-ce qui se met un circuit? Qu'est-ce qui se met un circuit filtre? Filtre passe? Passe bas. باسكو سامحوني باسكو هذا كيتسمى ان سيركوي فيلتر باسكو مزيان دونك غنجي هاد ديتيكتور دونفلوب نورمالمون فيه جوج كيدير دو رول هاهما لاحظ هذا شنو كيتسمى كيتسمى اون ديود ولا شنو كيتسمى كيتسمى ان باس باس باسكو وهذا الباس سميتو كل ما خدمتو اليمين لي اوت فريكونس يعني il laisse passer les basses fréquences. Donc, il se met là, passe pas. Ça fait. Donc, quand je vous dis, le rôle de la passe, il y a deux rôles, il y a deux rôles, la réception. La réception. Il y a l'onde par l'antenne et la sélection de l'onde par le circuit LC. Donc, il y a un haja, il y a réception. Il y a un réception. Il y a un sélection. Il y a un sélection. Il y a de l'onde modulée. De l'onde modulée. Cette démodulation pour les exercices, il y a un toit pour les exercices, quand on a un toit d'email, on a radio AM. Voilà ce qu'on appelle radio AM, c'est plus simplifié que le radio FM. De même, les chaînes radio. Ok, physique. Tu connais le voix. Toi, rien. كيت راديو دا كلشي مطلوق عندنا هو هذا كاين دا كاين هنا كاين خاصنا حنا غير نديرو لا ريسبسيون ديال لون ديال ديك لاشين ونسيليكسيون ماشي انايا نصنت اللي بغاو هما كنصنت اللي بغيت انا كيفاش كنصنت اللي بغيت انا شحال هادي فاش شحال هادي قبل ما يوصل التكنولوجيا دابا داكشي ديال لا ريشيرش اوتوماتيك ديال لاشين داكشي ما كناش ما كانش عندنا لا ريشيرش اوتوماتيك كنا كنشريو راديو من السوق كنركبو فيه الحجر اول حاجه كنشدو لونتين كنجرو طيب باش كنشوفو هاد لونتين عندنا
كنشعل شنو كنلقى تشارج كيكون عندنا واحد البوطون كنبداو ندورو فيه هو داك البوطون اللي كنكون كندورو فيه يعني كنبدلو لا فالور ديال هاد لا كاباسيتي وانت كدور وانت كتبدل لا فالور ديال لا كاباسيتي اون فوا كطيح ان لا فريكونس ديال الراديو ديالك كتساوي لا فريكونس ديال ايت راديو كتسمع ايت راديو دونك خاصك اون كونديسيون شناهي هو ان هاد لو سيركوي سي ان سيركوي ال سي كاركتيريزي باغ اون بيريود بروبر تي زيرو و الا خدينا واحد على تي زيرو كنكونو نقولو كاركتيريزي باغ اون فريكونس اف زيرو دونك بور كابتي هذيك لا شين اللي بغيت انا خاصني نحقق على ان اف زيرو تكون كتساوي لنا اف بي وهذه لا كونديسيون غنكتبو هنايا اف اف زيرو درنا اف زيرو ايغال ا اف بي البروف شنو تيقول لك تيعطيك اف بي في الاول في التمرين حيت لا بيبار دي زيكزارسيس كتكون فيهم موديلاسيون دي موديلاسيون كتكون عندنا اف بي في الاول خدمناها ومن بعد كيدوز معايا دي موديلاسيون و تيقول لي كالكولي ولا ديتيرميني لا كاباسيتي سي زيرو بور سيليكسيوني هذيك لا لونغ مودولي دونك كنبدا من اف زيرو كتساوي اف بي اف بي كتكون عندك ما عندناش مشكل معاها هي اف بي وحتى ما كانتش عندنا غنردوها ان سوغ تي بي اف زيرو شكون هي هي واحد على تي زيرو و تي زيرو شكون هي هي واحد على دو بي غاسين ال سي زيرو ايغال دونك هنا كتساوي لنا اف بي ومن هاد العلاقة غيكون عندك ان كوني واحد غالبا هو لا كاباسيتي سي زيرو ترفع كلشي في اوكاري وتقلب عليها من بين الكيستيون اللي كيتحطوا لينا في ديموديلاسيون زوينين دونك درنا لا سيليكسيون سيليكسيون لون شنو تيوقع كدوز لي داك لو سينيال هاد الداديو باش كنحيدو لي فريكونس عفوا لي طونسيون نيجاتيف من بعد ما كنحيدو لي طونسيون نيجاتيف كنحيدو لي اوت فريكونس يعني هنا عندنا جوج ديال لي رول الاولاني شكون هو سي اليميني اليميني لي طونسيون عفاك نيجاتيف بلا ما نكتبها هي موا وثاني حاجه شكون هي اليميني لي اوت فريكونس اي هذا هو المسؤول على دي موديلاتور هاد لا بارتي كنقدروا بعض المرات نسميو دي موديلاتور بعض المرات دونك هنا كنقدروا نحطوا واحد لا كونديسيون كتسمى اوسي كونديسيون دو بون دي موديلاسيون شنو خصها تكون بما انه ان سيركوي ار سي غيكون كاركتيريزي بار اون كونستون دو طون تو ان اللي خاصها تكون صغر من تي اس وكبر بزاف من تي بي شكون هي ديك طو هي ار ان و سي ان دونك انفيريور ا تي اس و بلو سوبيريور ا تي بي دونك شنو تيعطيك الاستاذ هنايا تيعطيك الاستاذ واحد ثلاثة ولا أربعة ديال لي فالور دو ريزيستانس و تيقول اختار ليا شكون هي لا ريزيستانس اللي غتعطينا اون بون دي موديلاسيون اش كدير انت كتاخد ار ان هنايا كتشد هاد تي اس اللي عندنا هنايا كتقسمو على سي ان كتشد هاد تي بي اللي عندنا هنايا كتقسمو على سي ان و كيخرج لي واحد لانترفال دو ريزيستانس اللي خاصو يتحقق باش انايا نلقى اون بون دي موديلاسيون ديك الساعة كنشوفو دوك لي فالور ديال ريزيستانس ثلاثة اللي عندنا شكون هي لا فالور كي ابارتي لهاد لانترفال كانت عندنا وحدة اهلا وسهلا كانوا عندنا جوج ولا ثلاثه كنشوفوا لا فالور اللي هي في هذا الانترفال وتكون كبار بزاف من هذه القيمه هذه بعض المرات كنلقاو هنايا مثلا 10 اوم وكنلقاو هنايا مثلا 20 كيلو اوم 10 كيلو ابارتيان و 100 اوم ابارتيان شنو غناخذوا 10 كيلو ولا 100 اوم غناخذوا 10 كيلو حيت هذه 10 كيلو بلوس سوبيريور على 10 اوم دونك بالعربيه بلا ما نصدعكم الا كانت عندك بليزيور فالور كناخذو الكبيره فيها زوين هاد السيد اش كيدير اليميني لا طونسيون الى هي فيهم دو ديكالاج شكون هي ازاو ما غنتكلموش على تا كونديسيون ديالو ومن بعد غنطيحو داك لو سون سيكون نهار الاول لي كيسيون لي ناقشناهم هنايا في الجدول هما اللي كيتحطو في ديمونيات يعني هاد الكور عادي من خلال المشاكل هادو شكون عندك السؤال؟ فهمتي هادي مالها ما فهمتيهاش
Donc, à fait, la partie constante, il y a le montage, que tu mets le détecteur d'emploi, ou bien des modulateurs. شحال كيدير من الخدمه كيدير دو رول اولا تيبان ليا انه كيحيد لي التونسيون نيجاتيف ثاني كيحيد لي اوت فريكونس كي هنا مزيان تيقول لك استاذ يا اما كيعطيك دي فالور ديال كاباسيتي يا اما كيعطيك دي فالور ديال ريزيستانس تيقول لك اختاري لينا شكون اللي غتكون بوغ افواغ اون بون دي موديلاسيون دونك انت كتمشي من الماضي هذا هو المنطق هذا هو الاصل ان توك كومبريز اونتر تي اس اي تي بي حيت عندنا اف تي كبر من تي اف اف اس دونك تي اس غتكون كبر من تي اف تنمشيو طوب هي ار سي تي اس هي تي اس تي بي هي تي انا جو شيرش واحد الانترفال ديال ريزيستونس دونك غنقسم هنا على سي هنا على سي هنا على سي غنلقى هنا اون فالور غنلقى هنا اون فالور كتجيبي تمشي لي فالور ديال ريزيستونس اللي عندك كتشوفيهم واش ابارتي على الانترفال ولا لا كانت ابارتي راه خدامه ماشي ابارتي ما خدامش كاين لقينا ثلاثة مثلا ولا أربعة ولا خمسة كلهم ابارتي هنا شنو كناخذ؟ كناخذ اللي كتحقق هاد سوبيريور بلوس سوبيريور دونك انا نقول كبير بحال مثلا دابا هنايا عطيك مثال عندنا مثلا 20 اون وعندنا مثلا 10 كيلو اون هادي واخا ابارتيا ما غناخدوهاش حيت قريبه لهادي ماشي كبار بزاف صافي صافي